اسعد الله اوقاتكم كل خير متابعين سلطان الخبر، اتمنى تكونون بخير واحسن حال. اليوم زيارتنا وتغطيتنا المعرض حماية الهاتف بمجمع امواج مول بالظهران بوابة 9. خلونا نشوف معكم. طيب متابعيني، هذا هو المحل من الداخل. عندهم تشكيلة كبيرة من كفرات الجوال والايبادات، إضافة إلى السماعات والإكسسوارات بشكل عام، وعندهم صيانة. غير كذا عندهم عروض شغالين عليها نشوفها وياكم. حماية الهاتف عندنا عروض على G Type ضمان سنتين، عندنا بطارية G Type ضمان سنتين، 3 مداخل، مدخل سريع، مدخل PD، مدخل العادي. سعرها 199، عليها عرض 190، معاها تحويلة ال7 مجاني، معاها كيبل ايفون ضمان سنتين ضد القطع مجاني، معاها سماعة ايوكس ضمان سنتين مجاني، وتقدر تغير اي قطعة بالقاعدة السيارة بأي قطعة من الثلاث هذه. حلو. 190 ريال. هذه كلها الحين ب 190 ريال. 190 ريال ضمان سنتين المحل. حلو. عندك العرض الحين نجي للعرض الثالث. العرض الثالث شنو؟ العرض الثالث عندك 3 كيابل. حلو. ضمان سنتين. حلو. ضد القطع. حلو. كيبل ايفون سامسونج Type C 90 ريال. 3 كيابل ب 90 ريال. هذا هو العرض الثالث. عندك سماعة الجيرو. okay. الكود الذهبي ضمان سنتين، سعرها 230 ريال. حلو. عليها عرض 149. من 230 ل 149. 149 ريال. حلو. هذا هو العرض اللي موجود عندهم. الحين نجي للعرض الخامس. عندك سماعة ايفون 7 ابل ضمان سنتين، سعرها 140 ريال، عليها ضمان سنتين، الحين عرضها 90 ريال. حلو، من 140 الى 90 ريال سماعة ابل. الحين نجي للعرض السادس. عندك هذا ال package كامل. ايوه. من ايفون 7 لين Pro Max. حلو. عندك sticker nano ببصمة اليد. حلو. زايد حماية كاميرا. حلو. زايد cover مقاوم الصدمات. حلو. زايد مسكة. حلو. زايد قطعة اللي هي حق المغناطيس. حلو. هذا سعره 130 ريال، عليه عرض 90 ريال. من 130 إلى 90 ريال هالعرض هذا. ممتاز ممتاز. نجي الحين عند عروض الكفرات. عندك كفرات ابل. حلو. سعرها 45 ريال، عليها عرض 39، من ايفون 6 لايفون Pro Max. عندك العرض الثاني للكفرات. حلو. ايفونات، جميع الايفونات. حلو. سعرها 35 ريال، عليها عرض 19 ريال. عندك كفرات ايفونات، جميع الايفونات. حلو. سعرها 35 ريال. هذه كلها ب 35 ريال. 35 ريال، الحين عليها عرض 19 ريال. من 35 هذه الصفة إلى 19 ريال. عندك سامسونج ايفون. هذه سامسونج. هذا كفرات السامسونج والهواوي. حلو. نفس الطريقة 35 إلى 19 ريال. من 35 إلى 19 ريال. عندك كفرات الغوريلا. حلو. سعرها 35، جميع الأجهزة على 19 ريال. كلها ب 19 ريال الصفة هذه. عندك كفرات DirectU. حلو. سعرها 60 ريال، عليها عرض 39 ريال. حلو حلو. وعندك تيك 21 نفس الطريقه، سعرها 60، عليها عرض 39 ريال. عندك هذه كفرات ال AirPod. Pro والعادي، سعرها 30 ريال. عليها عرض 19 ريال. من 30 الى 19 كفرات AirPod. حلو. طيب متابعين، عشان العروض عندهم كثيرة راح احط لكم حسابات التواصل، سناب والانستغرام ورقم التواصل وياهم، وتشوفون عروضهم اول باول. مثل ما شفتوا معاي العروض اللي موجودة عندهم جدا متنوعة ومتعددة، يعني بإمكانكم أنتم تجون وتشوفون بنفسكم العروض والشغلات الثانية اللي ما غطيناها. عندهم أمور كثيرة في المحل ممكن أنكم تستفيدون منها وتطلعون عليها وبتناسبكم بإذن الله تنال إعجابكم. ختاما متابعيني، حماية الهاتف موجودين بمجمع أمواج بالظهران ما بين بوابة 8 وبوابة 9 مقابل بندة، يوميا فاتحين من الساعة 9 الصباح إلين الساعة 11 مساء. تحياتي لكم.